اساں تیݙے ناویں کر چھوڑے دل اپݨا پیار دی ہٹی تے، تیݙے بارے کیا سݨ آہدی ہے عاجل اعتبار دی ہٹی تے۔ واہ۔ ساݙا شوق اڑاند اچ ویندا پئے، تیݙی کھل مسکار دی ہٹی تے۔ واہ۔ روح روز دیاں شانداں رول آئے ہیں، اڄ سانول یار دی ہٹی تے۔ واہ۔ روح روز دیاں شانداں رول آئے ہیں، اڄ سانول یار دی ہٹی تے۔ کیا بات۔ اٹھ ڳول دی ڳول ہسا مارے، موئی جان دے بارے کیا سوچوں۔ واہ، واہ۔ راہ بدلوں چنتے کھاندے ہن، طوفان دے بارے کیا سوچوں۔ ہاں۔ نہ تھئی سیوا ارمان تھیسی، ارمان دے بارے کیا سوچوں۔ واہ، واہ۔ ارمان تاں سانول اپݨی جا، مہمان دے بارے کیا سوچوں۔ واہ، واہ۔ ارمان تاں سانول اپݨی جا، مہمان دے ولا پڑھسیں، ولا پڑھسیں ایکوں، ولا پڑھسیں، ولا پڑھسیں۔ اوئے اٹھ ڳول دی ڳول ہسا مارے، موئی جان دے بارے کیا سوچوں۔ واہ، واہ۔ راہ بدلوں چنتے کھاندے ہن، طوفان دے بارے کیا سوچوں۔ نہ تھئی سیوا ارمان تھیسی، ارمان دے بارے کیا سوچوں۔ واہ۔ ارمان تاں سانول اپݨی جا، مہمان دے بارے کیا سوچوں۔ ارمان تاں سانول اپݨی جا، مہمان دے بارے کیا سوچوں۔ کیا بات۔ جیڑھی پچھی ہے اوہا ڳالھ ݙسا، جیڑھی پچھی ہے اوہا ڳالھ ݙسا، نہ ڳالھ کوں پھیر نکل آسن، اعتبار دی خاطر مݨ مݨ دیاں نہ ہنجھوں کیر نکل آسن۔ واہ۔ ٻیا جتنا ڈھول لکاویں توں، نہ لڳسی دیر نکل آسن۔ کجھ ݙینہہ تاں سانول گزرݨ ݙے، تیݙیاں ڳالھیں ڈھیر نکل آسن۔ واہ، واہ، کیا بات۔ جیڑھے پیسے ہن میݙے کھیسے وچ، اوہو روٹی دال دا خرچہ ہے۔ جیڑھے ہن بھئیوال حیاتی دے، ہر بھئیوال دا خرچہ ہے۔ کجھ خرچہ میݙے گھر دا ہے، کجھ تیں لڄپال دا خرچہ ہے۔ تیݙے کیتے شے دے پیسے ہن، میݙا سانول سال دا خرچہ ہے۔ واہ، واہ، واہ۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، کہیں دے دل وچ سماݨا ہوسی۔ واہ۔ اوئے او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، کیا بات۔ کہیں دے دل وچ سماݨا ہوسی، کہیں تاں خوشیاں سمیٹیاں ہوسن، کہیں دا چہرہ کماݨا ہوسی۔ واہ، واہ۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی۔ واہ، واہ۔ او ہے نال تیݙے گریڑا کہیں دا، واہ۔ ہے نال تیݙے گریڑا کہیں دا، مگر اے تیکوں نبھاݨا ہوسی۔ ہے نال تیݙے گریڑا کہیں دا، ہاں۔ مگر اے تیکوں نبھاݨا ہوسی۔ واہ۔ او شخص جیں ݙینہہ وکاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی۔ او جیڑھا اے سینے توں ہتھ نہیں چیندا۔ ہاں۔ سئیں، اے جیڑھا او سینے توں ہتھ نہیں چیندا، او جیڑھا او سینے توں ہتھ نہیں چیندا، کہیں دے ناں توں وکاݨا ہوسی۔ واہ۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی۔ واہ، او جیڑھا ستاریں دا ہمسفر ہے، جیڑھا ستاریں دا ہمسفر ہے، ہاں۔ کتھائیں تاں ایندا ٹکاݨا ہوسی۔ واہ۔ او جیڑھا ستاریں دا ہمسفر ہے، کتھائیں تاں ایندا ٹکاݨا ہوسی۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی۔ واہ، واہ، واہ۔ او جیڑھا اے سینے توں ہتھ نہیں چیندا۔ ہاں۔ او جیڑھا اے سینے توں ہتھ نہیں چیندا، جیڑھا اے سینے توں ہتھ نہیں چیندا، کہیں دے ناں توں وکاݨا ہوسی۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی۔ او جیڑھا ستاریں دا ہمسفر ہے، ہاں۔ او جیڑھا ستاریں دا ہمسفر ہے، کتھائیں تاں ایندا ٹکاݨا ہوسی، کتھائیں تاں ایندا ٹکاݨا ہوسی۔ واہ۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی۔ او جو لڳدے پتھر کوں چا کے چمدے۔ واہ، واہ۔ او جو لڳدے پتھر کوں چا کے چمدے، ہاں۔ او شیت سانول نماݨا ہوسی۔ واہ، واہ، واہ۔ او لڳدے پتھر کوں چا کے چمدے۔ ہاں۔ او لڳدے پتھر کوں چا کے چمدے۔ ہاں۔ جو لڳدے پتھر کوں چا کے چمدے، او شیت سانول نماݨا ہوسی، او شیت سانول نماݨا ہوسی۔ او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، کہیں دے دل وچ سماݨا ہوسی۔ مقطع ولا پڑھسو، مقطع ولا پڑھسو، مقطع ولا پڑھسو۔ جو لڳدے پتھر کوں چا کے چمدے۔ واہ، واہ، واہ۔ جو لڳدے پتھر کوں چا کے چمدے، او شیت سانول نماݨا ہوسی، ہاں۔ او شیت سانول نماݨا ہوسی، او شخص جیں ݙینہہ الاݨا ہوسی، کہیں دے